لېكسىيەنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەندىكى ماۋزۇ. ئەۋۋەل چىسلانى ئېيتايلى. بۈگۈن چىسلاغ 2021-يىل 10-ئاينىڭ 13-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئامېرىكا ئارمىيەسى يادرو سۇ ئاستى پاراخوتى جەنۇبىي دېڭىزدا نەيزىلەشتى. ئىس-تۈتەكسىز ئۇرۇش ئاللىقاچان باشلاندى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 13-كۈنى شياڭگاڭ ئىقتىساد گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى يېقىندىن بېرى بىر ئاز پەسكە ھويغا چۈشكەندەك بولدى. ئىككى دۆلەت باشلىقلىرى تېلېفوندا سۆزلەشتى. ئىككى تەرەپ يۇقىرى قاتلام ئەمەلدارلىرى شۋېتسارىيەدە سۇيۇرۇقتا ئۇچراشتى. ئامېرىكا تەرەپ توقۇنۇشتىن ساقلىنىشنى تەكىتلىدى. مەسئۇلىيەتچان رىقابەتكە كاپالەت قىلماقچى بولدى. ئىككى تەرەپ يەنە سودا تىجارەتنى ئەسلىگە كەلتۈرۈش، كىلىمات ئۆزگىرىشىدە ھەمكارلىق ۋە ئىككى دۆلەت رەھبەرلىرى كۆرۈشۈشكە يول تۈزلىمەكچى بولدى. لېكىن يەنە بىر تەرەپتىن ئېيتقاندا، ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا بىر مەيدان ئىس-تۈتەكسىز ھەربىي ئېلىشىش باشلاندى. تاكتىكا قاتلىمىدا ئەمەس، بەلكى ئوپېراتسىيە ئىستراتېگىيەلىك كۆلەمدە شەرقىي دېڭىز، تەيۋەن بوغۇزى، جەنۇبىي دېڭىز، بەلكى پۈتكۈل ئامېرىكا تەكىتلەۋاتقان ھىندى تىنچ ئوكيان ساھەسى رايونىدا ئىس-تۈتەكسىز ئۇرۇش باشلاندى. غەلىبە قىلغان تەرەپ، ئەلۋەتتە، ئاسىيادا يېتەكچىلىك ھوقۇقىغا ئىگە بولىدۇ. دېمەك، ھازىر ئاسىيا رايونىدا ئامېرىكا بىلەن خىتاي ئېلىشىۋاتىدۇ. خىتاي ئامېرىكا بىلەن ئېلىشىشقا جۈرئەت قىلىۋاتىدۇ. كۆردىڭىزمۇ؟ ما يەر شارىدىكى چوڭ دۆلەتلەر مۇناسىۋىتىنىڭ ئۆزگىرىشى، يەر شارىدىكى سىياسەتنىڭ، ۋەزىيەتنىڭ، مۇناسىۋەتلەرنىڭ ئۆزگىرىشى دېگەنلىكتۇر. ھازىر ئاسىيادا ئېلىشىش باشلاندى. جۇڭگونىڭ باش كۆتۈرۈشىگە قارشى تۇرىمىز. كىمكى بۇ ئۇرۇشتا غەلىبە قىلسا، ئاسىيادا يېتەكچىلىك قىلىش ھوقۇقىغا ئېرىشىدۇ. ئامېرىكىغا ئامەت تىلەيمىز. ئامېرىكىنىڭ شۇنداق ھوقۇققا ئېرىشىشىگە ئامەت تىلەيمىز ۋەتەندە. ئىس-تۈتەكسىز ئۇرۇش باشلاندى. غەلىبە قىلغان تەرەپ، ئەلۋەتتە، ئاسىيادا يېتەكچىلىك ھوقۇقىغا ئىگە بولىدۇ. ئامېرىكا ئارمىيەسىنىڭ دېڭىز بۆرىسى بەلگىلىك يادرو سۇ ئاستى پاراخوتى جەنۇبىي دېڭىزدا كاتېرغا سوقۇلۇپ كەتكەنلىكى ئۇرۇشنىڭ سىگنالى بولۇپ قالدى. پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى يېقىندا جۇڭگوغا سۆزلەيدىغان سۆزنىڭ مۇقامىنى پەسلەتتى. جۇڭگو تەرەپ قاتتىق رەت قىلغان ئەھۋال ئاستىدا، ھەمكارلاشسا ھەمكارلىشىمىز، رىقابەتلىشىش كېرەك بولسا رىقابەتلىشىمىز، قارشىلىشىش كېرەك بولسا قارشىلىشىمىز دەيدىغان سۆزلەرنى قويۇپ تۇرۇپ، توقۇنۇشماسلىقنى تېخىمۇ كۆپ تەكىتلەيدىغان بولدى. ئۆتكەندە دېدۇققۇ، ئامېرىكا تەكىتلەۋاتقان سۆز ئىبارەت توقۇنۇش پەيدا قىلماس. لېكىن ئامېرىكا جۇڭگو بىلەن قارشىلىشىش جەھەتتە ئەمەلىيەتتە قارشىلىشىشنى قىلچىمۇ بوشاشتۇرمىدى. تېخىمۇ ئەمەلىيەتنى ئاساس قىلىپ، ئازراق سۆزلەپ، لېكىن كۆپرەك ئىشلىدى. يەنە كېلىپ، بۇ قېتىم ھەربىي قارشىلىشىشقا ئۆتتى. بۇ قېتىم ئامېرىكا جۇڭگو بىلەن ھەربىي قارشىلىشىشقا ئۆتتى. ئامېرىكا دېڭىز ئارمىيەسى دېڭىز بۆرىسى بەلگىلىك يادرو سۇ ئاستى پاراخوتى جەنۇبىي دېڭىزدا نامەلۇم بىر نەرسىگە سوقۇلۇپ كەتتى. باشتا بىر كاتېر دېدى، ئەمدى بۇ يەردە نامەلۇم دەيدۇ. سوقۇلۇپ كەتتى. زىيان-زەخمەتكە ئۇچراپ، گۇئام ئارىلىغا قايتتى. ۋەقە پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ قەتئىي نىيەتكە كەلگەنلىكىنى، ھەر قانداق زىيانغا ئۇچراش خەتىرىگە قارىماي، چارە ئىزدەپ تېپىپ، جۇڭگو ئەتراپىدىكى ۋەزىيەتكە كۈچلۈك ئارىلىشىپ، قورشاۋغا ئېلىپ، جۇڭگونى چەكلىمەكچى بولغانلىقىنى كۆرسىتىپ بەردى، دەلىللەپ بەردى. دېڭىز بۆرىسى بەلگىلىك يادرو ھۇجۇمچى سۇ ئاستى پاراخوتى ئامېرىكا دېڭىز ئارمىيەسىنىڭ گۆھەرى ئىدى. دېڭىز بۆرىسى بەلگىلىك يادرو سۇ ئاستى پاراخوتى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشىنىڭ ئاخىرقى مەزگىلىدە ياسالغان. ئەسلىدە سوۋېتلەرگە قارشى تۇرۇش ئۈچۈن ياسالغاندا، بىر نەچچە ئون دانە دېڭىز بۆرىسى بەلگىلىك پاراخوت ياسىماقچىمۇ بولغان ئىدى. دېمەك، بۇ پاراخوت ئەينى ۋاقىتتا سوۋېتلەرگە قارشى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇش دەۋرى. ئەمدىلىكتە جەنۇبىي دېڭىزدا جۇڭگونىڭ باش كۆتۈرۈشىگە ۋە تەيۋەن بوغۇزىدا پاراكەندىچىلىك سېلىشىغا قارشى مەيدانغا ئۆتتى دېسىڭىز بولىدۇ. بۇ خەۋەرنىڭ ئاپتورى كىم ئىدى، ۋەتەنداش؟ بۇ تەيۋەن ئاگېنتلىقىمۇ؟ شياڭگاڭ ئىقتىساد گېزىتىنىڭ خەۋىرى ئىكەن بۇ.